ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎም መዓልቲ ንሪኦ ቓል እቲ እምኒ ኣልዕሊ ወድብል ክኸውን መበገሲና ወንጌል ዮሃንስ 11 ካብ 1 ክሳብ 46 እዩ። ደልዮ ዘለኹ ግን ፍቕሪ 39 እዩ። ጎይታናን መድሓናን የሱስ ክርስቶስ እሱ ኣብ ዘይነበረሉ ግዜ ኣብ ቢታንያ ሓንቲ ስድራ ነይራ። እዛ ቢታንያ 5 ኪሎ ሜትር ርሕቓ ካብ የሩሳሌም ትርከብ ንእሽተይ ከተማ እያ። እና እዛ ፋሚሊ እዚኣ ብጣዕሚ ንዮ ስለትቐርቦ ራብዓይ ኣባል ገሪያ ትቆፅሮ ነይራ። መይቱ ሓሚሙ ምስ በልዎ ጥራይ ኣይከደን። እንታይ ኮይኑ እንደይከደ ሓሚሙ ምስ በልዎ እዚ ፀገም እዚ ንሞት ኣይኮነን፣ እዚ ፀገም እዚ ክስጉእ ክስብሳ ንመቓበር ኣይኮነን፣ ኣምላኽ ክኸብረሉ ብኡ ክግለፅሞም ንብዙሓት ሰባት እምነቶም ንምብርታዕ ምክንያት ድኸውን ተኣምራት ኢሉ። ሎም ሓደ ሚስጢር ክነግረኩም ኣነ ተሓልፍዎ ደለኹ ሞት፣ ተስፋ ምቕራት፣ ጭንቀት ብምሉኡ ኦሮማይ ደብሎ ጎድኣኩም ደይመፀስ ብኡኡ ፅባሕ ሓይለ ኣምላኽ ክረአ ተዝኾኑ ሓንሳ ንኣምላኽ ኣፀጊዕኩም ኣይትገደሱሉ። ክልተ መዓልቲ ውላ ኣይከደን ልካኩም ኣይትገደሱሉ። በቃ ብኡ ክብሪ ኣምላኽ ክግለፅ ኢልኩም ሕለፉ። ድልየ ዘለኹ ግን ንኸይ ኣምና ዝገበረን ኣነ ህወት ኣነ ትንሳኤ እንዳበለ ማርታ ከይተኣምን ዝገበራት ሓማሎት እዩ። ወብ ዳሕራይ ዘመን እንዳ ደበላታ እዩ። ናይ ሕጂ ድኣ ዓብ እምኒ ፀቂጥዎን ድዩ ዓብይ እምኒ ኮይ ፀቂጥዎ ዘሎ። ስለዚ ንኸይተኣምኖ ነትቓል ንኸይትቕበሎ ነትቓል ኣሜን ሕጂ እውን ሓወይ ክስ ከይትብል ዝገበራት ሪኦ ኣሎ እምኒ ፀቂጡ። እዚ ንምእማና ዝኸልከለ እምኒ ጎይታ የሱስ መጀመርያ ኣልዕልዎ ኢሉ። ሎሚ ካብ ርእስኩም ገለ እምኒ ክኣለ እዩ ካብ ርእስኩም በቃ እወይ ኣምኒ እዚ ግን ትድሪኦ ዘሎ ኩነታት ትብሉ ዘለኹም ሰባት እወ ተዛሪብኒ እግዚኣብሔር ተቓልኮም እዩ ዝብል ግን እዚ ጥዕናይ ክሪኦ ከለኹ ናይ ስራሕ ደበል ናይ ደቀይ ባህሪ ናይ ሰብኣይ ናይ መፃኢ ጥዕናይ ኢኮኖሚ መፃኢ ክሪኦ ከለኹ ደይመስሉ እዩ ትብሉ ዘለኹም ሰባት እቲ እምኒ ሎም ምሸት ክንከራረው እዩ። በቃ ክንከራረው ኢሎም መዓልቲ ዝእምኒ እዚ ኣልግስዎ፣ ሃሌሉያ ኣልግስዎ ኢሉ እግዚኣብሔር ዝተመስገን ይኹን። እዚ እምኒ ምስ ለገሰ ድገርመና ኣና ነገረኩም ናይ ቶማስ ንኺቶርስ ኣብ ይሁዳ ኢልዎ እንዳ ዘሎ ይኸ እወ ንኺድበሉ ንሞት ምስ ኢልዎም በቲ ሓደ ወገን ፅቡቅ ድበልና እንታይ እዩ ንኺድበሉ ንሞት ኢሉ። እዚ ማለት እንተ ንሞት እንተ ንህወት እንተ ፅቡቅ እንተ ንሕማቅ ምስ ጎይታ ንኺድ ምባሉ ተዛዓበየ ነገር። ብካልኣይ ሚስጢር ግን ሎም መዓልቲ ንዓኹም ንብለኩም ንቶማስ እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ሞት ይድእውይ ዘሎ ሞት ይመሲልዎ ንሞት ኢሉ ኣይተረድኦን እምበር ክርስቶስ ግን ህወት ናብ ኣልኣዛር ክሰኩዕ ድኸይድ ዘሎ። ብገለገለ ከቢድ ሲትዌሽን ክትሓልፍ ከለኹ ሞት ይመስለኩም፣ ሕማቅ ይመስለኩም፣ ኦሮማ ይመስለኩም፣ ብመንፈስ ዓይን ተሪኢኹሞ ግን ንህወትን ንበረኸት ተሰሪሑት ነገር እዩ። ድኸይድ ዘሎ ንቶማስ ሞት መሲልዎ ንክርስቶስ ግን ህወት ንኣልኣዛር ክሰኩዕ ኣብ ህወት ኣብ ናብራ ኣብ ኣገልግሎት ድኸውን ዘሎ ብምሉኡ ንውድቀት ንሞት ንዘይምፍራይ ኣኺል ንትብሎ ነገር ንህወትን ንክብረት ይተሓል ደድሕሪ እዚ ቓል ተዛረብዎ እስኪ ብስም ክርስቶስ የሱስ ተዓቢ ጎቦ ንእምነቱ ጠንቂ ዝኾነ ማርታ ንእምነት ዓብ ፀገም ዝኾነ ክትስኡ ህወት ኣነ ትንሳኤ እንዳበላ እዚ ዓብ እምኒ ኸኤላት ዓብ እምኒ ኮፍ ኢሉ ኣለዉ። እዚ ከይተኣምን ዝገበራ እምኒ ኣልዕልዎ ኢሉ ጎይታ የሱስ። ሎሚ ከይተኣምን ኣምላኽ ዝበለልኩም ተስፋታት ተቓል ኣምላኽ እውኹም ኢልኩም ከይትእው ድረአ ዘሎ ሕማም ድረአ ዘሎ ናይ ጥዕና ፀገም ናይ ስራሕ ደገ መዕፃው ናይ ኢኮኖሚ ዘይምክንዋን ዓብኸረን ኣብ ጎቦ ናይ እግዚኣብሔር ዝብታዩ ኣንካራርዎ ካባኹም ክእለ እዩ ብእምነት ከትቅፅሉኹ ደድሕሪ ብስም የሱስ ክርስቶስ እዚ እምኒ ዝተንከራሪ ኢኸ ብስም የሱስ ተስፋ ዕለኣምን ኣሎ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ። ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4፣ ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅቲ እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ
سوسان أربعتن في قرش دشتة تصدقنا نحنا زجبرنا يو يلو سياس تيوك شركيو دربو يوك كدما أملاخ فنفون يلو تزاري بوي موزاني أملاخ تصدقت رايب كدما أملاخ تري إنا خاب كونت بخامي كن كبلا قلشو عتنت بخزارب كم زي كون أمو تحان تدخونت نقر كن كزاربك كترا حدي هايمانو تاو سب مخاني هايمانو سب مخاني هايمانو تكا مخبار عت إتكا محاز هايمانو تكاسي زاد صدقزي أيتو هو بكاني أنا إمنت هلني هايمانو تهلني إزي حزي يدلو خو إمنتن هايمانو تنقن أبكر ما أملاح صدق هو بنا أي كإلني هالو أوتنا بتفعلي بيت إمنت هايمانو تدلو سبات أي كإلني ناتو وانجيلو هان سلسة معرف كاب حد ساعة شدشته ني هايمانو تمرحي ناي مسحا قلس ممهر ناو يوسس مسانتا إلو يسو كرسوس كام ماين كام منفس انتري توليد كا بزي حس كاد لها من قصة سماي كتقاطو أي تخلني خا كتري أي تخلك تقاطو أي تخلني سنبيدو كالا أي نتفي تبق أنت قبركو تبلو سبات تبق أنت قبركو نبل سبات تبق سناي تقباري أو كنو أملاك قبل له أوه ني أملاك تصدق هو بناك ناك إلني قبرها وارد أسرع مراكب حد خسا أربعة حد كارنيولو شموس قباري سناي نيري لما سحكو ندخاتاتي موسوط نيري لوه أملاك تتقبر نقر تقبلوه من قصة ما كأتو وصل زيك ألقن وانجيل كنقر كاب يترس بها تسوي عكاها وانجيل سمع مجمرا نعي تقبل النور دي تقبل ليلو كدسان سالساي نتبي أبسلتان سلسل لنا أبناي بيت مرت خونا أبسرح خونا أبسرح علم خونا خل أب هاي ما نتاو سلطان خونا خل أبسلتان مهلونا نتاني أملاك تسلك أيهو بنا من قصة أملاك خيتو بنا إزد بالكو خم قبرها وارد عصر عبراك وحدسك أربعة أو كارنيروس بعسلتان نيريز بلوك جين منجست أملاك أبطني أملاك صدق قبلك عيد خاله روماو سباعي كأمات وش هم نعبر فرشدي شغال لك تروماو سباعي نيوستدي قبلنا وسماعي كأتي كاله رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى وبرخ أرواس توت قبر خال خون أب زحت أرهيو منجست سماعي كأتو كاني أملاك صدق هو بكجنا كدني ماركوس عسرى معرف رأيو خب حموشة جميركم تعب كم سباعي كل دخات الشيء كاس عبنا سولو عند حزن خدا يزبلك يسوس تحرق تزار برأيو أب هاب تمزو كلو جنزب زلوم هابتي كون أنت تسألي دلله أب جنزبهم زو كلو خمسة خدا سباعي من قست أملاك كم زي أتون أجركم على خلو دوسان حموشة نتبي إنه بلون إحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مرت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شعور إيش أودي الناس كأتونا خلي من قصة ما يندبل نو ما صحح كل سوين قلوا هانس حام شيء معرف شاد شيء معرف تايد بالكزار كله بقلتي ودي زل الله هو تالله وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودي زي بقولوا جن قطع عملخ قبل علي نبرم برني هو تكتو أيري أنا وين قلوا هانس حام شيء عسان أربعة تنكسع عسان حام شين قال يسمع بتس لا أخن إذا أمن نزل علم هو تالله تدي سمع عني عليه السمع بذل أخن إذا أمن عز الألم يوت علاته دحر تزار بعذر بقول تيس كرسوس أتي ود أملاخ لذي أمن أجن درو تفريد والله وانجيل خان سلستة كعسر تحمش سبع عسر شو عته بود ذي أمن حجي تفريد والله حدا معطي كنا أبزو خلصي تعدلت النوع زبالس أبزو خلو تفريد والله ما عدل على وده هو خمسة فرزي أنا تأخوت سلزو قدوس عن تايني بلادنا أيمن نعزي أبير بيتسب سمعنا زبالكم بملوكم نعم لح عين تصدق ده خمي كرنا نقبل أن خل أستوى علته لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم تصدق سنة يزق برخ تبو كاب سب نسب توارد دير تحري حي شقون سلزيم ما تحقق سيلو نايسب تصدقي أنت هاي الوقت زي أبير أبزم درست قبر تصدقي وقت زي أبير يسمعه يريه خا عسبه الله من قست سما إذا أكل أبتنا إجزي أبير تعدى زفان دا أكل أبتك زي أبير فتو سمع بزيك ربرهان تقومي تقول لك أتوا كايك إلنيو أو كبيديو كبيديو حان تقالكم بلكم إيوب عسران حموشتان ناتو خبدت كرد أنامو أو قد سكاخت كرب كم زي تخيل أنا قرر كم زي كأل نسخاتكم كتقروا خم زي تقولوا سبنا بقات أوري لخ أطخم زي كأل بسنة يتقبارو خواني بناتو من كسر أسك الرأي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو أب أريامو سلامي قبر نسراويتو قصرم زخ المين اللو برهانو زي برقاخ مانيو سبدا كميلو كدما أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خو نخل أشن قايدو سبز حاسخة ودي سبزي إبسي
انه ورحو قدمي قا ايتبرهن كواختو ناو قدمي سوريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كما ناو قدمي صريت يكونتن لك برهانات بمول ازدي مقند راي اخما ناو قدمي صحت ايكونن يعني انت اغزابير حطيات نمر اي صرياتين اينا يسب اينا يتسب كوينا اينا يسنا يتغيرنا اي تخني خمنجست املاك تاتو مونتا داني املاك صدق تراي دو توكا تاني املاك صدق خدا غمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 10:46 انا منجدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بز نغركم بملو كاتوا دخل سب يلني تمجد اني نعنا باي سلازي ماتيوس 10:28 اتو متصعرو انتي كنكبر نصعر منجست سماك تاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدر تصعرو زلهم اي كانيلو ناباي نوع مجمره انا خعرفكم سلازي غبر حوارات 4:12 بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كوتو اتبل مدحان بحد خال كوتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبل لك ازبل ناتي صدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائك تخري يخلوف تا اب دغه سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خنمن يوا نودو هيو نا مدري نستقبل لك ازبل هبل ليلو لو ما انا يسوس قبول خلي سرحي فصن جبرني كني تلقى لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابينا بوت حليكم اذا زو زارو ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صلي ودلخ صلو صلي اذا ما عاد تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعم عزي اخ ذكروا هي ودرخكم لا معلت خوين اخ ذكر الدلع كم زولو غويتا يسوس يمسكنك الله قالك اسمع غزي استذهب كاني انا حتياتني غناخه نسغاس لي كتبل قام سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كانت سيكاون ابيمان املاح كم زلخا وملو لبي يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هي ودكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داقم توليده حتي فترت كوينه بسم يسوس امين زغبر كاز باملاخ يسوس كريستوس اب تولد لغزي زكرياس بعل بيتاني الصابيت كم زيدو نيرو اب لوقاس 173 ترينا 574975 بقدسنا بصدقن بكل علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنملخو اينا نكريستيانات موغا تدالو كابت بوزح قال شو اتفلاصاتات لو مشات كزاربي قطري حاده نكريستيانات موغا اب هيوات بامنت كي زاربون بامنت كي غبرون بامنت كي سرحون نقدميت كي كدون زحز سيطان زدالو وطمد فرحات زبحات ايو سلام الاخ مسرت كن نفرحات ناي غزا راس ملس اللهو اغزي ابير نخل مكرى موصى سلازلهو فرحات مالت كاب تريو تداغاغامي وي كاب تسمعو وي اب حلف تاريخ كاز ودك كان ناكلو سبات ودقتن اب غمتيتي نقدميت كي تخيد ما اسرت دغبر فلاصايو كاب سيطان زدالو وطمد ناي فرحات كن حزب املاح نتا زوطل مغدي الله مصحف غزارب كلو قدام يوحنس 4:18 فرحات سقاي ترايد متصيل ناسقي زمبركاي كتاب فقر فصمت غنا نفرحات اوطيا تبارورو مالك فصمت ملئتن املاح فقر ترداتو املاح كم زفقرو املاح كم زقدسلو املاح كم زحللو يحلفون صلاي كم زيهو زعمن زردان سبغن ناي فرحات منفس الجسو كم فقد املاح نقدميتنا خد يزاربن يغبرن يسرحن يغلغلن بر بحلف تاريخو ايتحز كلاي نكريستيانات اطيت الحزم ويد ما كان من السيطان زلك فلاصا كوناني زبلو وي كوناني امصح قدوس قال قرنطوس 3:6 موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كوناني حمز نبر ايوز زارب ويد ما تاغلغلو تتناي كوناني اغلغلو تيلولو مصحف زارب كله كوناني كترغمو كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بزحسب كايو جيغا بزغبر كايو جيغا ويد خامن ودقتن اناتسى داي سبات افتخاري هونه حاجه حاجه جيون سبات ممهران لكمو ويد ما اند غزار سخ امرخه تورمنت دا غبره زساقيكا هوينو يخوننا كايو مصحف كزارب كله رومي شومونت حدن كلتن
اتوم اكريستوس يزلو كلنا يبلو من كنو بالو حواري باولوس ابرم 7:24-25 حق املا تزاز املا فقد املا كجبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اخ جبر الو كم تساقي دحر مراي ابرم 8:1 منفس قدس مزي خمزيلو نتوم هيوتوم اكريستوس تصورت كونني يبلو من إلو مغنياتو كريستوسيوس أم مسكال نعين نعاقاتكم من كمل حنسة بأبو سلو تخننا روميشو منتقب حارس كع سلسطة أم مسكال كآلنا مسحة قدوس بمسكال سقو إحليفو بمهاب نحات يتبع لكوني نوائيو كريستوس أبكن ما أملاح سلز رأيلكا كريئلكا خلناتكا مستيا ويكزيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخنن نخا حسكا يزلغا يوت ناتكا يكونن ويتوين عدك هوت مخنيات حاتي عطني قدام نا كريستوس يوصل زوننكا اي تخنن النخا قال يسمع بتزل اخر نزا امن نا يزل الم هوت اللاتو كان موتنا بهوت ساقر انبر نا كناني نا فردي اي قربنيو بس بلكا دم يسوس ار ايو يسوس كريستوس ما فري بولو وغن املاح كوينو وغن سيطان وغسف كوينو امرو خاندا مزا خساكا دمزا منفس كنزو بولو اي كناني كريستوس ترى اللي بولو حدا نغا تردأ متعاك زارب كله تميتي سياسة 4:25 أنا سل رأسي لي قبن كازغول دهر حجي أي ذكروني أملاخ هن ساقريتا ده حدد كايو أي ذكروني تيلو يرسعي تيلو رسعي وطرع دي كونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حساوتي أم أملاخ بينو حك أن يخوين ترغبئو أي تكونني كاب زلخم متسؤو سلام نعاقاتكمي ثالثاي الكريستيانات سيطان نموغا زتك امالو فلاتا ازيو دسحق ابزحالو في العسرع عمت العسرع حموش عمت اقلوتي بركد بل عدعيتو زحازم ابقال اوال منافت مجمري حدش دخونا لقزي ستك امالو نبر مسارحي حسابي ازي مالت نمنتاي حماق حاسبكا نمنتاي تنكول حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاطيات حاسبكا بزبل نكريستيانات حموش ششمي بوم نقال يوم أجان أنت لك كمال تيبلهم نقول يوم جنا خذ حقيقة كيس أرخان مال تيبلهم نقول لقول يوم زي عبقا خون كاي خايبلهم نقول لقول يوم نيزر من فصل لك أمبر نقول لقول يوم كاب فتصم سيد أن أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون أي تخلق أنا من تايست حسبيلو يساق يوم كنا جربكم زفترة أربعة تخاب حدس أربعة قايل نقابل أطلع حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا أدقي عدي كاتوم صو دلي خاتوم تكونن أبز أودق تعلم سلا زلها نجد الدنيا حساب كم تأكى كهم بس وعلو ما يكيتن كفن وجه إيه كبل زخل سب كم زيلة كم زيلة لك نجد الدنيا أبز أودق تعلم حساب بعلى خاتوم صو زكونة حساب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته قد كفتها عمت أتلاكا سلا زكزي أبير حلف أبو صدق بزيد حقوس أبقى كريستوس نترك يفلتو نحاتيات كا يفلتو دمارات وترك خمس خانة انتي مريض كات الزارة من تقبل مبر انتي حساب متك حاتيات أي كونن أعد كايون زبترة أربعة تقب حدس كأربعة أي الحساب متي وانا أبيل قتلو أم لاح تزاربو إذا حساب زي أي لو هو كي تقبران كي الزاربان تايدا كت جزء يقبعك كايو كم يجرى جنا سوات حساب كابي وتم كأنيز تقولوا سلس تودق مرد أتالو بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيد نيو حقيس لزخونة كم على على سكاي كلاي جنا ساينس عالم ودي سب كاب عرف كيف كله 7% حماق إذا حسب زملو خبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حماق حساب بمس أنا السحر لخ بمبان أنا السحر نبريها حتى أتى إلا نيو ثالثاي قبلهم التحمق حسب حسبني نو واي كنت حسب يخا يسوس كسع زمت بيوت سع زن لها حمق حسب كمتيو كنت شو نصو تراك حسب دي اللي اتيل كاني ايدي كم برهلكا نسامعي كت كيب تاني كوني اللين ارزاو دقت عالمي خاد لها كما يركا سعر اتيل كاقن زمت اك حسب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق اللات حسب حساب ما تقال لا تقبار دقت بيك الله حتى أتيا كت جزء يجيب أكا إيو أنا البعض دمت أك حساب تزارب كان غير كان تون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خادي فس سعر 4 زور جم سل زلو نعوره ها تنت سحت أجم يبل كان بزي مت أك حساب جن أي تكونن زيادة كله خا أمم بحساب أمم بعردن دل في اللي كان لا ليو جبا متحاف كزارة كله غالا كورنتوس عسرة معرف أدر بعتن حمشن مسفلت أملاخ تتصارر لعلز بلا حيل خلو
نمئزاس كريستوس نمارخولو إنا تاي زتا عرد عردي نفرسولو إنا أي بلالو حد عرد الله حد حساب الله عردي كسرح كله بحد أمني كونن بحد أكلت سلسة ربعة أمني تداراري وخم سرح حساب ناب عرد سرح اللو مقربي كداماي كلا أي سالساي معلتي نات دقا قمن ناكو ماسع كيمس متأخا عرد خي تسرحو غلو أفرس سوئخا كما يجير كتفرس الزبل بمئزاس كريستوس نفرسو اللي إنايلو كريستوس تعزيزو زهابة كان بصرحو النقر صدقي عرفتي سلام عوات برخات هيوات بمولوزي ناوش كايو إذا عرد زخاب هيوات كا تفرس يخد كريستيانات ربعي عينة فلاتات على إسدو زي تبارخ قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلطة مقدنا برختي أطول توم قدامو عن السبات نا برخت زئاتو تودي إلهم كنسو سلز سألخو سلز سأمكو سلز أقلقلكو برختي قبعني زبلو أي أطوون يوم لقاس عصر تحوم الشغاب حدث عصلا سان كتر رأيو أبقزاني رندي نوي حامتا قل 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 أي بارخندي زبالي سب أي نيرو قل قل يوم فنبع لقاس عصر شمونته أنا خمزو قلني دلو حات يعتني يكون كن كم كالو أدكا يكون كن كل تشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبي دبالي كابسنك إيه دبها البرخة ووت إنا نفوتا قلة قلة سبات نويح بمقل قالهم نويح بمنبارهم أبقويتا نويح بمثل لهم بمثقامهم تراي برخة كتب بيز دولي سبات كاب برخة ترفو خينام توم كانوا قد كا سلزيت أمكو سلزيت اللهو نويح أبقويتا سلزي قبركو سلزي قل قلكو نيا قل قلو الشم سلزي بالله كمز قبقه هو سلزي اللهو أي بارخ نزول سبات يوم باتز قبر كايو سناي أي تبارخ بتزودك يا ودك أتاي تبارخ. إفسون حدا سلسته. قدام أي بيتروس سلسته شعاته. قالت يا سلسته عسر سلسته عسر تربعتين. برخ دمتة كريستوس بزبها الأكل. كريستوس يو تشكي مونا بيود كدمتة. أقوم ساعات خطر خبمبر. بسنا كان بودك كان. بسألوت كان بمدك أس كان. بسأم كان بمبلع كان. نبهيود كدمتة برخت. يلا. جن. عينت أم عينت اللي قد أملا خير لما رتا يكونن كنت أومن كنت أملا كا زقبرنا نجر جل نجر مركب ديكونس نعمل خد لنا فقري نزبا عمل خن رأسنا زلنا ها نيم عباي دلية ديكونو بوز ما تجلى فليخو بحجز ما هذا في الطريق لنا تديكون كرستوس نخوتي تسأل نبلا لنا مستر برخات كرستوس يسوسيو عبد خامود كدل لكم ملكتنا هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في الله تكمل رفلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحبك على قرن تصحى مش عسر شو عتة بلي كل حلفي إزبل كل حد شكوينه أن قايدون عمد كل تعمد دحري سلست عمد نايت مالك وحلفها فيليب سلست شعات تقسم عسرته دحري زل لنا حدكو نبتك أدمى يدل على أسمع عوض بكريستوس يسوس يقول له زخدل دلوا مجدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدلنا كريستوس بخرستوس تشافنا سبنيروس لذي نايت مال النازكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفر حكا منفس بعلو غني أبا عمرو هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خالئة لومي خالئة أبساء كنو سخا زقبع حقي نايت مال بزيح نذكرك تديت مرعوان يركن عاء تديت مرعويون يركن عؤو أبز عد تديت مت نيركا أبت عد تديت نبر نيركا أبز سرح تديت أتو نيركا إذا بيزنس تديت جمران نيركا أبز بيت غسيان تديت خيد نيركا أبز سفرة تديت عين نيركا مسكستو تديت غرابت ويد ما تديت محزون نيركا مسكستو زقبر كا جيجات تعسها بعنت يتحب أتزبل إذا النامس أكسع كايت في قدلو أب كد ما يزل له عبي دحر يزل له حدك وقول له خبلا أجو أجو شادي شاي عزيز بزجر مجدي كريستيانات كسا يتخفو لتكمل مجدي حلم مفرر حزل لو تنبيتني كاب تزجر مكم زخونة يخون تنبيت كون النبيات كفارة رح تجميرو كاب أملاك كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كوينو كلايت ميت يصحى دخل أربعة تقصى عشو عطا أملاك منفس تبعت فقر رأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلس زجدد زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاب تسب مستفلة خراعد زيوت تغينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا كالاي كاب حلمي سيطان الحلم تعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتو يرئكم كدهو يخلوهم كد أميو كاب سرح كتب باررو كتنقو كتب باسو كقدو يخل سبات كريهم كلهم ملو معانتي نزنقر تتقبلكم أكسس ركب نقو تسيقكم كم زبلو حانت قال أباي لو ملي سند كايو أي سرحنيو أملاخ إذا حسب اللي سنة يتلكم مو فريسو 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 أي ترحدو في أبيهر زعبا خمز حسوا أبزي دولو أبلي يتلن
املاح كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلو قن حلم كبر بعتي بقص قدامي بلوم عالتك تحس وزقب وعالك تحال متخليخة مكبب حمشي معرف حدن كلتن بلوم عالتك تحس وزوعالك كالاي اب ايو شامنه معرف حلم ويو سيطان حلمي يسددو سالساي سقاقاز دليو ايو واتكو ديهودا حدا شامنتن شعاتن يحلمنا الناول الرخوصو اما تيرا شاقا ماتي وز حدن معرف اب كل ابزا فترة سلاسا شعاتن جميركم املاك حلمي يلقعو دوز كل حلمي امينين وان مالتا يكونن كاب املاخنا املاخن با املاخن زي كونه كتفولت بتعمي قليل نحادة نقر سلسة اربعة تداقاقا من تحاليم كايو امو بتغكل تذكرو تدا اخونكا مسكال املاخ سانة تخوين تقبلو زيادة غلقن مبقسي ناتكا ناتي حلم زي كونه ازقاليو ابزقال دويلكا نقوو سحالم كايو مستساكا قطر خونا نقوو تزارب املاخ ايزا حسب اللي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما جرشا دست بالبسرات هالني نغرستانا دوغ ادمسل صلاي زومصو صلوتكا ايتملسن نمن تايدا ادونغي زبلي لومي صلوتكم زدونغو يلو زصلوخم من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن زيا قداماي امينكم صلوخم وسيطان ابكبابيخم مليسو انصارت نغر يزاربن زغبرن مناتو انت زامنكم متان كفرس بك دانيال ثلاثه عشر شيشه مساتو سيدرق مساق دنيغول شو عتش اي تحو قاصلو نت زامنو متان كملسو لز دوبلا تصلخايو كلاي كلاي اغزابير املاح كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يتصلخايو تشغبر سالساي زياده كله كن انتو دونغي خم قال املاح كم فقاد املاح كم لب املاح تصليخا سلاذ فكركايو مصحاح كزارو كله قال ازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغو يزبل اند حد دونغي كاسي يفكركالو مالتي حنا تصلي ايوازي كون اغزابير سي كم بعل ساميئيل كاب دانك سعبي إرشبع قالاتهم زي ود كبت سباك تولد يا دونجيا يوسف دونجي تولد براهيل سيد راهيل سألي إيوازي كون اكزي أبير سي إسرائيل انقبت عند بها لكارتا عب عالم دو كبلي اكزي أبير أملاك نيسا أبرهام إسان حموشان عمد كدونجي خلو زرعه أمليو أجوخاتكم انت دونجيو مدري نقوز أصباتين كاباكم كابت قلتكم دو اللدو انقوا دونجي سلام هيوت كازلوت ناب كرسوس اتمنت اميو تمرت مصحف قدس كيفروك تمهارو تدليو بغلت مغدي تمرتي كتكاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيفرون مينستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي دحرغز kevronministry.com @home بمنسكاب كتمهارو تخلو نزبالة صحابيتا عب سكرين زلو تليفونات دولو لنا استفلالي حاناتن عميقن فلتأتك الأملاغ زحزت ورحاوت متحيط برهان مركاب بالسعد تليفون وإيميل توقسونا سلام كميت أنحكم كبرات تخطات التمدبنا متحقق دوس كزارب كله او غبره حوارات 10 تشعته كست فقد عسرا بفلاك افقد 10 تاريخهما كم زيلو نخلت عمد قال املاح اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرغحه اندا ابي خديب قدسان حيل طنقلتي سغا زناوص معنات قال املاح زاته وانت زرغحن اماني قال املاح زاته وانت زرغحن قطر كتم هاجر برخت ازابير يا اصلا امو سكم زنكبر قولوا سي 14 شيء اذا باخذكم تنغري دبدابي نابلودقيا غصكم كن زنبب غبروا ابلودقيا زنبرتك اباكم كم تنبب غبروا ازملو مقدسان اسكن زغبروا ابيتي كتكاتاتلو كابز حلف بركد بولا عمتات نويح عمتات صلحت مرتن بحج اب صباح نلقو فيديو متان كمصاكم تتبارخكم لخالوت متان كبصح اب تحت زلا ابيتيوب ابوستل حنشم لكم اعطيكم جست اب تحت دول اغزابير سمس سبسكرايب تبقيح ملكت اوقوا باقوغ احمد اكون كحبركم مالت ابغونا دنا دول نوتيفيكيشن متان كمصاكم تا دول قاطوا نوزحات نبرخات خوني لكم تامينكم بروخاتكم تبارخوا